نہیں خالق کا نام بلند بھی بہت ہے اور خالق آج خوش بھی بہت اللہ خوش اس واسطے ہے کیونکہ اللہ دا آج علیہ ہے تے جدو انہاں دے گارج خوشی ہوں گی سیدان دے گارج تے نوکر خوش ہو کے مبارکہ دے انہاں دے علاج بال بڑے میں بات کوئی بے اولاد ہوئے تو پتر دن دن بے روزگار ہوئے تو رزق دے اللہ کوئی بے گھر ہوئے تو سونا علم اللہ گھر کے اندر آج خوشی دا موقع ہے تے نعرے تکبیر نوں ایڈا بلند کرو نا کہ کائنات نوں پتہ چلے کہ شیعہ جیڈا توحید پرست دوجا ہے ہی کوئی نہ دوویں ہاتھ چا کے نعرے تکبیر اللہ اکبر پوری طاقت نال نعرے تکبیر کوئی ایک چائے دی پیالی پہ ہوتا ہے صرف ایک کری چاہ پہ چائے بڑے 60 روپے دی آتا ہے وہ ایک چائے پہ آوے بندہ 100 دفعہ در تیری میر بانے بھائی تو میں نے چاہ پہ جس خالق نے ہاتھ پہر جس ہم سلامت دیتا ہے نہیں میں تھوڑا جا ہور سے لیس کارنا جس خالق نے جس مالک نے ہاتھ پیر جسم سلامت دے کے سانوں کے انسان بنائے نہیں میں تھوڑا جو اور سریز کا جس مالک نے خالق نے ہاتھ پیر جسم سلامت دے کے انسان بنا کے پھر صاحب ایمان بنائے نہیں میں تھوڑا جو اور سریز کا میں فرنٹ آلیں تو مطمئنہ سونی داد دے رہے ہیں جنہیں پچھلے کوئی تھوڑا جیا میرے نال بولن میں بیادہ جس خالق نے مالک نے ہاتھ پیر جسم سلامت دے کے انسان بنا کے صاحب ایمان بنا کے محمد جیسا نبی عطا کیتا ہے علی جیسا ولی عطا حامد بہت بہت مبارک ہو خیر بھائی نصیب والے ہیں علی دیا مبارکہ بھی مل گئے اس وقت نصیب ہو گئی ہو سکتا میں بشکل یہ تو گال لینا کہ نوکران اور پیار ہی بڑا کر مبارکہ علی دیا نے مل سان ہو رہی ہے مالک توڑی دی نگی درہ امام حسین مسجد رکھے دوڑ بڑی لائی 150 سپیڈ تھے لیکن لگے آگے سپیڈ ساری نکل گئی کیونکہ رستہ خراب ہے راجہ صاحب میں نے وقت کتے پہنچ گئے میں کہا میں توڑے سامنے کھاؤں توڑی جی نہیں کدھر آگے چل توڑے چیر یعنی زیارت ہو گئے بڑا دل لائی کہ جشن پڑھا سناوا تو میں انہ چیر یعنی مکھا جنہ چیر یعنی علی و علی اللہ لکھے ہوئے ہیں کیونکہ یہ چیرے اللہ نو پسند ہے یہ اللہ نو چنگے لگتے ہیں اس واسطے پیادہ خدا نے کہا بارہ سے یہ کعبہ آپ کا گھر ہے بڑی جنگی در آئے اے حد کسی نے محتاج میں بسم اللہ کرنا خدا نے کہا بارہ سے یہ کعبہ آپ کا مولا دی بسم اللہ افضل قدردان بیٹھے تشریف فرماؤ پہاڑ پہاڑ ہے یوں چھے ہم اللہ جنو عزت دے بات کو بندہ ان کو پھو سکتا لو بے کیوں پہاڑ ہے بھی اچھا تو انہیں داد بھی اچھی آنے کی میں پیادا خدا نے کہا بارہ سے یہ کعبہ آپ کا گھر ہے علی سے لے کے مہدی تک یہ جن کے ناب کا گھر ہے
میں بھولیا نہیں تھکیا نہیں ٹنڈو تالو ایک واری سر جا کے ویکھو میرے پاسے جڑا بندہ نہ بولیا منو علی دی آمد دی قسم ہے ہاں دکھے گا دل دکھے گا کہ پتہ نہیں ہے بھی علی دا نوکر بولیا کیوں نے سر کیوں ہلایا آمد دی رات نہیں ہے علی دا نوکر یہ مادمی نہیں ہے خوشی دا ٹائم ہی ہے پتہ نہیں چپ کیوں رہی ہے کیا وجہ ہے علی جانے نو بندہ جانے سر جا کے ویکھے جدوں دے جشن شروع ہوئے ادوں تو لے کے ہن تک قدیر گوری جڑی لائن پڑھ لگے نا منو علی دی عزت دی قسم ہے تواڈے نال اگر پہاڑ بھی منو اٹھ کے دا دے نا تے وزن تھوڑا ہوے گا لائن دا وزن زیادہ ہے سر جا کے ویکھے دا بھی خدا نے کہا بارہ سے یہ کعبہ آپ کا گھر ہے اور علی سے لے کے مہدی تک یہ جن کے ناپ کا گھر ہے یہ کہہ کے مہدی کعبے سے نکالیں گے کمینوں کو نکل جاؤ میرے گھر سے یہ میرے باپ کا گھر جس دل میں
میرے بابے دی یاد وچ لکھاں دے وجوہ نوں کی کر دی جنہاں نے منہ گوریاں دی زپ لگی تھوڑے بیٹھے ہوں علی والے بیٹھے آدابیاں دی سل میں الفت شخص کو سکون کی دولت ملی ذرا تھوڑا بولو تو لطف آئے گا اس شخص کو سکون کی دولت ملی نہیں ادبیاں ہم کو تو ہم کو ہم کو تو زندگی نے یہی درس دیا بس کیا اس زندگی پہ لعنت جس میں علی تھوڑا جہا چینج کیتا کیونکہ میرے بابا جان بھی لکھتے سن شجاعت دے تے پھر انہاں دی دعاواں دا صدقہ مینوں وی سائیں قلم دتا تے مینوں قصیدے آپ لکھنا تے الحمدللہ تہاڈے کول دعا لینی کیونکہ تہاڈی دعا نال ہی میں ذاکر بنیا مولا دی قسم خوش آمد ہے کیونکہ میں بالکل چھوٹا جہا سا بالکل جو ایتھے ہوندا رہیا چلو قصیدہ پڑھنے جڑی چینجنگ کیتی ویکھنے ڈنڈوت والے نوں کیویں پسند آندی ٹھیک ہے جی
پانی کے آپ کیا اتنی زور نہ لاؤ کہ آواز نہ جھک تک جا رہی نعرہ نہیں نہیں میں کہ نہ جھک تک جا کراچی تک نہیں پیچھے دو بندے رہ گئے سونا ایک نعرہ سارے مل کے اللہ سنی دی آواز پہ آندی اے میرا خان
خلیفہ فرمیں دے اے میرا خاص ولی اے میرا خاص ولی اے میرا خاص ولی اے رکھیا میں نام علی اے سجایا یا علی علی دے دو تلے پہنچ سکی میں سر چاگے ویکھے میرے پاس پوری توجہ دے نال سرما لے جاہل آیا آئے ہائے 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 میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں علی دی قسم اے فتح جنگ پڑھیا ہون فتح جنگ تو آ فتح جنگ پڑھیا تے شیر دے انہاں نے اٹھ کے دار دیتا انہاں دے قدیر ہوری ایڈا وڈا شیر پڑھے میں کہ ڈنڈو تلے کو سنانا دعا لینا سر چاگے میں پوری طرح لو بیکنا لطف بیکنا لطف کیسا ہے سرما لے جاہل آیا سرما لے جاہل آیا سرما لے جاہل آیا مولا وال ہاتھ بتایا مولا وال ہاتھ بتایا حفیظ اللہ والے نے حفیظ اللہ والے نے حفیظ اللہ والے نے سونا جی تھپڑ لایا نظم دا دل چھے جوانا واسطے بزرگا واسطے شہیدا واسطے امتیا واسطے پاک علی کعبے وچ آئے کائنات وچ علی تے ہے جڑا کعبے چ لوگ او دے نال مقابلے ساڈے پیر اونے جی پہلا نمبر کسے ہور سی جڑا گلی چ بھی نہیں جاندی علی سخی مولا دی عزت دی قسم اے بڑا وڈا لقب سر چا کے پوری توجہ دے نال علی کعبے وچ آئے تے میں شیر سنا لگا اللہ نے فرمایا میرا محبوب پتہ ہے میں علی نو کعبے وچ کیوں گلے میرا محبوب تینوں پتہ ہے محمد پتہ ہے پتہ تے ہائی لیکن لطف لینا سے عرض کرن لگے بارے لہا کیوں گھلے آئے اللہ سائیں دی آواز پہ آندی ہو سی تیرے گھر دی تھی سر چا کے ویکھے اللہ پاک دی آواز پہ آندی ہو سی تیرے گھر دی ساری خوش پیچھے میرا دل خوشی کا فائدہ چک رہا فائدہ
توجہ کے ایک شعر ہو سناواں کوئی توحید نہیں کوئی تشریح نہیں تیرا ایک شعر پڑھ لگا بخت ہویا نیک علی دا آئے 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 بخت ہویا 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 بولو بخت ہویا نیک علی دا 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 کتنا اج کے علی دا اچھا بولو حیدر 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 مالك الله مالك الله مالك الله مالك ترجمة نانسي قنقر
Oh, like when, such a kalimatullah.
اچھا گزارش ہے ایک آخری چھوٹا جا قصیدہ میں چھڑ دیتا ہے وہ قصیدہ میرے بزرگاں دا محمود رضا گوری دا تے وہ قصیدہ ایسا ہے تاکہ انہاں دے درجات بھی بلند ہون بس دو منٹ میرے پاس بیٹھ میں تم تھوڑی جی اپنے پیو والی تصویر وہاں کیونکہ ضروری ہے نا دیکھو بخشش دا سہارا نا بخش ہونا دی کیونکہ اج دی رات ہے اور انہاں دا قصیدہ پڑھاں گا پہلے تو میں اپنے لکھے پڑھے انہاں دا قصیدہ پڑھاں گا نا تے وہ مالک انہاں دے درجات بلند کرے ہاں تے تسی انہاں دے حق دی دعا ضرور یاد دے جی اے علی نال پیار Okay.